I think it doesn't take so much effort to understand if something is authentic. مېنىڭچە، بىر نەرسىنىڭ ھەقىقىي ياكى ساختا ئىكەنلىكىنى چۈشىنىشكە ئۇنچە زور كۈچ كەتمەيدۇ. گەپنى تۈز ئېيتقاندا، ئازراق ئەقىلگە ئىگە بولغان ئادەم بۇنچىلىكنى ئوڭايلا كۆرەلەيدۇ. يەنە بىر تەكشۈرۈش قىلمىسىڭ، بۇنى چۈشىنەلەيدۇ. چۈنكى نورمالدا ئادەملەر ئۆزلىرى كۆرگەن نەرسىلەرنى راست ئىكەن دەپلا ئېتىراپ قىلماسلىقى كېرەك. پەقەت كۆرۈپلا ئىشىنىش ئەمەس. ئەمما بىر نەرسىنى كۆرگەندە ئۆزىمىزدىن بىر سوراش كېرەك. بۇ نېمىشقا مۇشۇنداق؟ مەسىلەن، ئۈرۈمچىگە بارسىڭىز، خىتايلارنىڭ خۇشال يۈرۈۋاتقانلىقىنى كۆرىسىز. ئاندىن يەنە بىر تەرەپتە ئۇيغۇرلارنى كۆرىسىز. ئۇلار پەقەت ئىشلەش بىلەنلا مەشغۇل ياكى بەزى يەرلەردە ئۇلارنىڭ ئۇسسۇل ئويناۋاتقانلىقىنى كۆرىسىز. ئۇيغۇرلارنىڭ يۈز ئىپادىسىگە دىققەت قىلسىڭىز، خۇشال بولمىغانلىقى ئېنىقلا چىقىپ تۇرىدۇ. مەن بىرەر ئۇيغۇرنىڭ خاتىرجەم تۇرمۇش كەچۈرۈۋاتقانلىقىمۇ ياكى يۈزىدە خۇشاللىق چىقىۋاتقانلىقىمۇ، يۈزلىرى خالاپ كۆڭۈل ئېچىۋاتقانلىقىنى ھېچ كۆرگىنىم يوق. İnsan hayvanat bahçesi gibiydi. Yani girip bakabiliyordun, "Aa, çok güzelmiş, bu kadar." Ama insanlar kendileri bunu istemiyor. Mesela size anlattığım gibi en son girdiğimiz Uygur abinin evinde o da istemiyordu kimse girsin. Sadece Türk olduğumuzu duyunca farklıydı. Zaten Türk olduğumuzu söyleyince ya bizi çok seviyorlardı ya da bizden uzaklaşıp gidiyorlardı, konuşmuyorlardı. Ha. Let's just talk about Kashgar situation, because it's very special. That is, the Chinese government has decided to قەشقەر ۋەزىيىتى ھەققىدە بىر سۆزلەپ ئۆتەيلى. چۈنكى بىر ئالاھىدە ئەھۋال بار بۇ يەردە. جۇڭگو ھۆكۈمىتى قەشقەرنى دۆلەت ئىچىدىكى ساياھەتچىلەر ئۈچۈن ساياھەت مەركىزىگە ئايلاندۇردى. مەن يېڭى بىر قەشقەرنى زىيارەت قىلغان بولدۇم. كونا شەھەردىكى ھەممە نەرسىلەرنى ساياھەتچىلەر ئۈچۈن ئۆزگەرتىپتۇ. رەسمىي بىر چوڭ دىسنېي باغچىسى بوپتۇ. كوچىلاردا باش ياغلىق چەككەن بىرەر ئۇيغۇر ئايالنى كۆرگىنىم يوق. ھېچكىمدە يوق. ھېچقانداق ياش يىگىتلەردە ساقال يوق. پەقەت قېرىلاردا، ياشانغانلاردا بار ئىكەن. بۇرۇن قەشقەرنى زىيارەت قىلغاندا كۆپچىلىك ئاياللار باش ياغلىق ئىشلەتكەن ئىدى. ئۇلار ياغلىقىنى بېشىدا چىگەتتى. نۇرغۇن ئەر كىشىلەردە ساقال بار ئىدى. ئەمما ھازىر ئۇنداق ئەمەس. ھېچكىم ئۇنداق قىلمايدۇ. مەسىلەن، ھېيتگاھ مەسچىتىدە مەن بىر جۈمە كۈنى شۇ يەرگە بارغان. جۈمە نامازى ئۈچۈن ئەستە نۇرغۇن ئادەملەر يىغىلاتتى. ئەمما شۇ كۈنى مەسچىت ئىچىدە ئاساسەن ئادەم يوق. بۇ بولسا پۈتۈنلەي يېڭى بىر ۋەزىيەتنىڭ كۆرۈنۈشى. كونا شەھەردىكى كۆپ قەدىمىي مەسچىتلەرنى چەكلەپكەن. ياكى دۇكان، قاۋاقخانا دېگەندەك مەسچىتلەر بىلەن مۇناسىۋىتى بولمىغان سودا ئورۇنلىرىغا ئايلاندۇرۇلغان. بۇ بەك چوڭ بىر ئۆزگىرىش. First of all, we have to understand that there is certain or different ways for people. ئالدى بىلەن بىز بىر نەرسىنى چۈشىنىشىمىز كېرەك. كىشىلەرنىڭ ئازاب چېكىشى ھەر خىل بولىدۇ. مەسىلەن، ئىرقىي قىرغىنچىلىق. مېنىڭ كۆرگىنىمنى بۇنىڭ بىلەن سېلىشتۇرغىلى بولمايدۇ، ئەلۋەتتە. مەن ئادەملەرگە ئۇيغۇرلار قانداق بىر ۋەزىيەتنىڭ ئاستىدا ياشاۋاتقانلىقىنى ئاڭلاتقۇم بار. مەن سىلەرگە ئېيتالايمەنكى، ھايۋانات باغچىسىغا ئوخشايدۇ. ساياھەتچىلەر غۇلجىدىكى ئەنئەنىۋى ئۇيغۇر ئۆيلەرگە كىرەلەيدۇ. بۇ ئۆيلەر يەنى ئادەتتىكى كىشىلەر ياشاۋاتقان ئۆيلەر. ساياھەتچىلەرگە بېرىلگەن ھېسسىيات، قاراڭلار، بۇ كىشى ئۇيغۇر، بۇ ئادەمنىڭ كىيگىنى ئۇيغۇر مىللىي كىيىم. ئۇ يەنە بىزگە ئۇسسۇل ئويناپ بېرىۋاتىدۇ. خۇددى ماۋۇ بىر مايمۇندەك. شۇنداق. مەن دېگەندەك بۇنى ھايۋانات باغچىسىغا ئوخشاتتىم. ساياھەتچىلەر ئۇ يەرگە بارىدۇ، رەسىم تارتىدۇ. ئاندىن ئارىلىقتا، قاراڭلار، بىر خۇشال ئۇيغۇر دەپ. بۇ پەقەتلا ھايۋانات باغچىسىدەك. بىر ھايۋانات باغچىسىغا كىرگەن ئادەمدەك بولدۇم. بۇ بەك، بەك قايغۇلۇق بىر ئىش. ئەمما ھەقىقەتنىڭ ئۆزى شۇ يەردە. بىز ئۇ يەردە كىرگىنىمىز شۇ. بېشىمىزدىن كەچۈرگەن ئىش شۇ بوپتۇ. بىر سەھنە بار، بىر تىياتىر بار. سىز ئۇنى پەقەت ما يەردىن كۆرۈپ تۇرىسىز. بىراق ئۇ يەردە ئاكتيورلارنىڭ يېنىغا بېرىپ، قانداق بولدى دەپ سورىمايۋاتىسىز. پەقەت سىزگە نېمە كۆرسىتىلسە، شۇنى كۆرىسىز. شۇنداق ئەمەسمۇ؟ پەقەت سىز ما يەرگە كېلىڭ، بىزنىڭ خالىغانلىرىمىزنى كۆرۈڭ، بىزنىڭ سىزگە كۆرسەتمەكچى بولغىنىمىزنى كۆرۈڭ، ئاندىن كېيىن قايتىپ كېتىڭ. تۇرىست شۇ. ئارتۇق ئىش قىلماڭ. I've been very moved when I realized قەشقەر قەدىمىي شەھىرىنىڭ بىر قىسمىنىڭ يوقىلىشىنى كۆرۈپ، كۆڭلۈم ئاجايىپ يېرىم بولدى. چۈنكى بىلسىڭىز، مەن تۇنجى قېتىم ئۇ يەرنى 1996-يىلى زىيارەت قىلغان ئىدىم. شۇندىن بېرى بىر قانچە قېتىم باردىم. تۇيۇقسىزلا ئۇلار بۇ گۈزەل تارىخىي يادىكارلىقنى چۇۋۇپ، بايا ئېيتقاندەك دىزنېي ۋورلدقا ئايلاندۇرۇپتۇ. ساياھەتچىلەر ئىچىگە كىرىش ئۈچۈن پۇل تۆلەش كېرەكتى. ئەمما ئىچىدىكى ھەممە نەرسە سۈنئىي ۋە ساختا. بىزمۇ ئايلاندۇرغان يېتەكچىمىز بىر ئۇيغۇر ساياھەت يېتەكچىسى ئىدى. ئۇ دېدىكى، قەدىمىي شەھەردىكى بارلىق ئۇيغۇرلارنى ئۆيلىرىدىن كۆچۈرۈۋەتتى. يەرلىك ھۆكۈمەت ئۇلارنىڭ ئۆيلىرىگە بىر توپ خىتايلارنى ئەكىرىپ قويۇپتۇ. ئۇلار يالغان رومال ئۇچىلار ئەمەلىيەتتە. خۇددى ئۇلار شۇ يەردە ياشاۋاتقاندەك كۆرۈنۈشنى چىقارماقچى. ئەمما ھەممىسى يالغان. ماڭا بۇ ناھايىتى كۈچلۈك بىر تەسىر قالدۇردى. چۈنكى يېتەكچىمىز بىزگە ئۇ 2 يىل بۇرۇن شۇ يەردە ياشىغانلىقىنى دېگەن ئىدى. ئەمما ئۇنى شۇ يەردىن كۆچۈرۈۋېتىپتۇ. ئۇ ئۆيلەر خېلى تارىخ كۆرگەن ئۆيلەر ئىدى. بەلكى بىر نەچچە ئەسىردىن بۇيان بىر نەسىلدىن يەنە بىر نەسىلگە مىراس قالغان تارىخىي ئۆيلەر ئىدى. ئەمدى بۇ باغمىشنى كېسىپتۇ. شۇڭا مەن بۇنى بىلگەندىن كېيىن ماڭا بەك تەسىر قىلدى. كۇلۇبچىلىق ئۆيلەر بەك جىق ھەمسايەدىلەر بەلكىم ئاشۇ غۇلجا بىزنىڭ قەشقەر خوتەنگە سەل ماڭغانلار خۇدۇنى. كۇلۇبچىلىق ئۆيلەر بەك جىقتى. ئۇنى بۇ ئادەملەر قەندى دېگەندە ئۇلار قانداق قىلدى شۇ نېمە دەپ قويىمىز، ئاممىۋى ياتاق دەپ قويىمىز مەنزىرىدىن. چۈنكى ئۇلارنىڭ ئىگىسى ئوقۇشتا بىر تال نېمە ئىمزا قويۇپ سوڭمەن ئاسان. ئاندىن ئۇلار باربىلا شۇ، مۇشۇ ئۇيغۇرلار ئەڭ جىق ئولتۇراقلاشقان كوچىلاردا مەيخانا، ناخشىخانا، ئاندىن ھەر خىل سالونلارنى بېرىپ، زىخ دېگەن نەرسىنى جىقلاپ كەتتى. ئاستىدا خەنزۇ ئۇلى مۇشۇ ئىچتىن كارىلاپ بېرىپتۇ. ئاشۇ يەرسى ئۇيغۇرلارغا بۇ يەر سورۇن قىلىپ پۇل تېپىشى ناھايىتى تەس. ئاساسەن شۇ پۇلنىمۇ ئۆيلىرىنى خىتايغا بېرىۋەتتىمۇ ئەمىسە؟ ئۇيغۇرلارغا ئۆيى يوق. لېكىن ئاشۇ ساياھەتچىلىك ئەڭ بىلەيدىغان ۋاقىتلاردا، مەسىلەن، 5 يىلدۇزلۇق، بەش ئادەملىك، تۆت ئادەملىك ساياھەت قىلىپ، ئۇيغۇرلارنىڭ قولىدىكى ئۆينى، يەرلەرنى خەنزۇلار ناچۇنيا ئاشۇ ئۆيدىكىلەرنى چىقىرىپ، شەھەردە بىر ئەرزان ئۆيلەرگە. سېنىڭ 5 يىللىق ئىجارەڭ كۆتۈرىمىز، توشۇ پۇلۇڭنى بىز بېرىمىز، پار پۇلىنى بىز بېرىمىز، چىقىپسەن. چۈنكى ئۇلار قارشىلىق بىلدۈرەلمەيدۇ. ھۆكۈمەت ئانداق تەدبىرسىز سىياسىي بولۇشنى سورىسا. بۇ سىياسىي بولۇشۇش دېگىنىم شۇ، ئالدىدىكى سىزگە يۇقىرى دەرىجىدە بولۇشۇش، شەرتسىز بولۇشۇش، شەرتسىز ماقۇل دەش، ماقۇل دېيىش، شەرتسىز ماسلىشىش. ئاشۇ 5 يىللىق شۇ ئېلىپ بېرىلغان خىزمەتنىڭكى نەتىجىسى. ئادەت شۇ ئۆيۈڭ بىكار تۇرسىڭىزلا نېمىشقا نېمە ئىشلەۋاتىدۇ بۇلار؟ بۇلارنى ياتاق مېتىڭ ئاپارسىڭىز بولىدۇ دەپ ئاپىرىدۇ. And every time we went somewhere, they drove with some cars behind us. ھەر قېتىم بىر يەرگە بارغاندا، ئۇلار كەينىمىزدە ماشىنىسىنى ھەيدەپ ئەگىشەتتى. مەن دېگەندەك، تۇنجى كۈنى، يەنى تۇنجى كېچە بىز بارغاندا، بىر ماشىنا ئارقىمىزغا ئەگەشكەن ئىدى. ئەتىسى دېگەندە ئىككى ماشىنا كۆپەيدى. ئاخىرىدا مەن چاقچاق قىلمىدىم. بەلكىم چاقچاق تارتالمىدى. ئەڭ ئاخىرىدا بىز پويىز ئىستانسىسىغا قايتقاندا، كەينىمىزگە ئالتە ماشىنا ئەگەشكەن ئىدى. توغرا، ئالتە ماشىنا. ۋە ھەر بىر ماشىنىدا تولۇق ئادەم ئولتۇرغان. يەنى تۆت ياكى بەش كىشى بار ئىدى. ماشىنىنىڭ دېرىزىلىرى قاپقارا ئىدى. ئىچىنى كۆرگىلى بولمايدۇ. ئۇلار بىز بىلەن دۇكاننىڭ ئىچىگىمۇ ئەگىشىپ كىرەتتى. ھەر دائىم تۆت ياكى بەشىسى بىر توپ بولۇپ، بىرسى ئوڭ تەرەپتە، بىرسى سول تەرەپتە ئەگىشىپ يۈرەتتى. شۇنداقلا پۈتۈن كۈنىمىز شۇ ھالەتتە ئۆتەتتى. گەپنى ئېنىق دېيىشىم كېرەك. ئۇلار ھېلى بىر ئارىلىق تاشلاپ بىزگە ئەگەشمىگەن. بەزىدە نەق ئالدىمدا يۆتەن تۇراتتى. مەن شۇنداق تۇرۇپ قالاتتىم، ئۇلارنى كۆرۈپ. مەن ئۇلارنىڭ يېنىغا بېرىپ، ئۇدۇل سورايمىكىنمۇ دەپ ئويلىغان. سىلەر نېمە قىلىۋاتىسىلەر دەپ. ئەمما بىز ئۆزىمىزنى تۇتۇۋالدۇق. بولدىلا، ئۆزىمىزگە ئارتۇق ئىش تاپمايلى دەپ ئويلىدۇق. Yani bir de polisler bizi gözümüzle görüyorduk polisleri. Adamlar kendilerini saklamak istemiyorlar. Şunu söylemek istiyorlar: "Bakın biz arkanızdayız. Ne yaptığınıza dikkat edin." شۇ قەشقەردىن ئۈرۈمچىگە بارغان ۋاقتىمۇ يەنە شۇ كەيپىياتىمنى بەك بۇزۇۋەتكەن. قەشقەردە كەينىمدىن يۈرگەن ساقچى مەن بىلەن بىللە پويىزغا چۈشۈپ، ئۈرۈمچىگىچە كەلگەن. ئۈرۈمچىدە كۆرمىدىم دېگەندە بارغان ۋاقىتتا. قايتقان ۋاقىتتا ئۈرۈمچىدە ئاخىرقى كۈنى بازاردا سەككىز ئادەم بىللە يۈردۇق. We took a taxi, went back to the hotel. بىز تاكسىدا چىقتۇق، دەستۇم سومكىسىنى بىر كۆرۈپ، ئۇنىڭ باشقا بىر ئۇسۇلدا ئاچىلامدۇ بايقىدى. سومكىسىنىڭ ئىچىدىكى نەرسىلەرنى ئېنىقلا ئەسلى قىلغاندەك قويماي، ئارىلاشتۇرۇۋېتىپتۇ. شۇنىڭ بىلەن دوستۇم، ئۇلار سومكىلىرىمىزنى تەكشۈرۈپتۇ، دېدى. Biz Aksu'da bir gün kaldık. Gecesine gidecektik. Bizim çantalarımız vardı. Çantaları otele bırakabiliyorsun, sonra akşam gelip alabiliyorsun. Çantaları bıraktık. Dedik akşam geleceğiz almaya. Subhanallah, çantaları bildiğiniz biz gittiğimizde gelmişler, kontrol etmişler. Çıkarmışlar ne varsa. Ya. Çünkü benim çantam büyük bir çanta, bayağı büyük bir çanta, 100 litrelik bir çantaydı. Ben bildiğiniz şu ayakkabı şey ipiyle düğümler gibi düğümlüyordum. Geldim ki çantayı böyle sanki asker düğümlemiş gibi. Yani bunu unutmuşlar herhal. Yani o düğüm, ben diyorum, ben bu düğümü hayatta yapamam. Yani böyle gemicilerin yaptığı düğüm var ya, öyle bir düğüm yapmışlar ama çok perfekt yapmışlar. Dedim keşke bunu bana da öğretselerdi. Yani çok güzel şekilde yapmışlar. Dedim bakın her şey kontrol ediyor, dikkat edin. No. You see, it's very weird because مۇنداق، ئۇ ناھايىتى بىر مەجبۇرلاش. چۈنكى ئۇ يەردىكى ھەممە نەرسىنىڭ كۆرۈنۈشى سىزگە بېسىم قىلىدۇ. سىزنى ئۇ يەردىكى ۋەزىيەت نورمال دەپ ئويلىنىشقا مەجبۇرلايدۇ. باشقا بىر دۆلەتتىكى نورماللىقلاردەك ياكى جۇڭگونىڭ باشقا بىر رايونىدىكى نورماللىقتەك. ئەمما راستىنى ئېيتقاندا يەنىلا بەزى نەرسىلەرنىڭ نورمال ئەمەسلىكىنى ھېس قىلالايسىز. مەسىلەن، كوچىلاردىكى ناھايىتى كۆپ نازارەت كامېرالىرى ياكى توپلانغان ساقچىلار. گەرچە كوچىدىكى ساقچىلارنىڭ سانى بۇرۇنقىدىن ئازايغان بولسىمۇ. بۇرۇن تىستىكى سانىغا سېلىشتۇرالمىغىنىمنىڭ سەۋەبى، مەن ئۇ يەرنى 2014-يىلى زىيارەت قىلغانىدىم. دېگەندەك، بۇ قېتىم بارغاندا كوچىدىكى ساقچىلارنىڭ سانى ئاز. ئەمما يەنىلا بار. بىر مىسال بېرەي سىزگە. ساياھەت جەريانىدا مەن بىر قېتىم ئەتراپىمدا بەك دىققەت قىلىپ كۆرمەپتىمەن. ئالدىدا ھەممە نەرسە نورمالدەك تۇيۇلدى، لېكىن ئەتراپ ناھايىتى جىمجىتتى. مەن بىر ئايلىنىپ باقاي دەپ ئويلىدىم. لېكىن مەن چاتاق يوققۇ دەپ تۇرغان چاغدا تۇيۇقسىز بىر يەردىن بىر ساقچى مېنىڭ ئالدىمغا كېلىپ، ماڭا، «بۇ يەردە نېمە قىلىۋاتىسەن؟ پاسپورتۇڭنى كۆرسەت، بۇ يەردە تۇرۇشقا بولمايدۇ، بۇ يەردىن كېتىشىڭ كېرەك» دېدى. مانا بۇ مىسالنى ئېلىپ سۆزلەپ بەرگىنىمنىڭ سەۋەبى شۇكى، كوچىلاردا ساقچىلارنىڭ يەنىلا بارلىقىنى بىلدۈرمەكچىمەن. كېيىن قەشقەرگە بارغاندىمۇ، مېھمانخانىغا ئورۇنلاشتىم. ئەتىسى مېھمانخانىغا ئىككى ساقچى كەلدى. لوببىدىكى قىز ئۆيۈمگە كەلگەندە دېدى، «ساقچىلار كېلىدۇ» دېدى. «پەسكە چۈشۈڭ.» دېدىم، «ئوكەي.» پاسپورتۇمنى ئالدىم. ساقچىنىڭ قولى مۇنداق دېدى. مۇنداق يەنە ئوخشاش. بىلەمسىز، مەسىلەن، يەكەندىمۇ پاسپورتۇم شۇ ساقچىنىڭ قولىدا بولغان ۋاقىتتا قولى تىترەۋاتاتتى. مەن چۈشەنمەيمەن، نېمىشقا شۇنچىلىك كۆپ جىددىيلىشىپ كېتىدۇ ساقچىلار؟ مەن ئۆزۈم جىددىيلىشىپ كەتمەيمەن. ئەسلى مېنىڭ جىددىيلىشىپ كېتىشىم كېرەك. دېدى، «مۇ يەردە مۇخبىرلار قىلماقچى قىلغان ئىشلارنى قىلماڭ» دېدى. ئاندىن كېيىن دېدى، «كېيىنىڭىزدىن يۈرگەن رىياسەتچىلەرنى ۋىدېئوغا، سۈرەتكە ئالسىڭىز بولمايدۇ» دېدى. مەن ئۇنىڭ بۇرۇن بىر كېچە، ئاشۇ بىر كۈن بۇرۇن ئۇلارنى ۋىدېئوغا تارتقانتىم، سۈرەتكە چۈشۈرگەنتىم. «ئۇلارنى ۋىدېئوغا ئالسىڭىز بولمايدۇ، ساقچىخانىلارنى، ساقچىلارنى، ساقچى تۇرغان يەرلەرنى سۈرەتكە چۈشۈرسىڭىز بولمايدۇ» دېدى. ئاندىن كېيىن، «مۇ يەردە ئادەملەر بىلەن سۆھبەت ئېلىشقىمۇ بولمايدۇ» دېدى. After being outside بىز شەرقىي تۈركىستاندىن قايتىپ كەلگەندىن كېيىن، مەن ھەقىقىي ئەركىنلىك دېگەن نېمە ئىكەنلىكىنى ياكى ئەركىنلىك قانداق بولۇش كېرەك ئىكەنلىكىنى يېقىندىن چۈشەنگەندەك بولدۇم. شۇنداقلا ئەركىنلىكنىڭ قانچىلىك مۇھىم ئىكەنلىكىنى ۋە ئۇ يەردە رىزاننىڭ قانچىلىك بېسىمنىڭ ئاستىدا ساياھەت قىلغانلىقىنىمۇ چۈشىنىپ يەتتىم. Propaganda, yani sırf propaganda, bunun bir şeyle alakası yok. Yani gidip normal bir insan, ilgisini çeken bir insan oraya gitse Çin'in zaten hazır propagandasını görecek. Ki Çin özel bir şey hazırlamasına da gerek yok. Sanki böyle her şey hazır. Senin gelip mesela bir film izlersin, düğmeye basarsın ya, bir saat boyunca o film oynar. O da öyle. Yani pazara gidiyorsun, gerçekten her şey mükemmel, her şey çok güzel. Ama mesela biz köylük yerlere de gittik. Hikaye orada bambaşka. As I told you, I tried my best to avoid to put them in danger. مەن ئۆزۈم ئۇچراشقان ئۇيغۇرلارغا ئارتۇق ئىش تېپىپ بەرمەي دەپ بەك دىققەت قىلدىم. ئۇلار بىلەن سىياسەت توغرىلىق گەپ قىلىشتا خالىي بولدۇم. ئەمما بەزىدە لىجىن جۇڭگو ھۆكۈمىتىگە بولغان نارازىلىقىنى سۆزلەپ بېرەتتى. ئۇلار، مەسىلەن، «بىز ئىنتايىن ئازاب چېكىۋاتىمىز، ناھايىتى قىيىنچىلىقتا قالدۇق. خىتايلار بىزنى ناھايىتى خورلايدۇ» دەپ سۆزلەپ بېرەتتى. شۇڭا مەن ئۇچراشقان ئۇيغۇرلار غەمكىن ۋە ئۈمىدسىز ئەھۋالدا قالغان دەپ دېسەك بولىدۇ. ئۇلار بەك قايغۇلۇق. ھېچقانداق، قانداق دېسەك بولا، كەلگۈسىگە ھېچ ئۈمىدى قالمىغان. ھەم بالىلىرىنىڭ كەلگۈسىگە ھېچقانداق ئۈمىدى يوق. بىر كىشى ماڭا مۇنداق سۆزلەپ بەردى: «ئەگەر بۇ يېقىن زاماندا بىر ئۆزگىرىش بولمىسا، يېڭى ئەۋلادلىرىمىز ئۆزىنىڭ ئۇيغۇر ئىكەنلىكىنى ئۇنتۇپ كېتىدۇ. ئۇلار ئۆزىنىڭ ئانا تىلىنى قانداق سۆزلەشنى ئۇنتۇپ قالىدۇ. ئۆزلىرىنىڭ مەدەنىيىتىنى ئۇنتۇپ كېتىدۇ. ۋە ئاخىرىدا خىتايلا بولۇپ كېتىدۇ.» بۇ سىلەرنىڭ ئۇيغۇر خەلقى ئۈچۈن ناھايىتى چوڭ بىر مەسىلە. بەك زور مەسىلە دەپ ئويلايمەن.